وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ اڄ کل بابا جیڑھی جاہ تے ونڄ ٻہو، بس ایہو رولا ہے عمران خان دا۔ اے ٻیٹھا رہسی، اے شاہی توں لہہ ویسی، اے کیا تھیسی؟ ولا ہک دنیا ہے ٻی، او دنیا ہے کاشتکار دی، زمیندار دی۔ اوندیاں فصلاں پکیاں پئن، او ٻالیں ٻچیں کوں رلا کراہیں اوندے وچ کم کریندا پئے۔ کوئی تماخوں کوں پاݨی لئی پئے تے کوئی تھریشر نال اپݨی رڑھ کوں ڳہیندا ودے۔ انہیں کنے پچھو، او آہدن کہ یار، اساں ایہو کم کرݨے جیڑھا کریندے ودوں۔ باقی شہباز شریف ٻہے، نواز شریف ٻہے، کوئی ٻہے، ساکوں ایندے نال غرض کائنی۔ اور او ایں ڳالھ دے وچ حق بجانب وی ہن پئے، کیونکہ اڄ تک آوݨ والے کہیں حکمران انہیں دی خیر خواہی دے بارے نہیں سوچا۔ جیڑھی ریاست ماء سݙویندی ہے یا ماء آہدن ریاست کوں، او ماء والا کردار کݙہیں کیتا وی کائنی۔ کیونکہ اونکوں وسائل محدود ہووݨ دی وجہ ہو اور میرٹ نہ ملݨ دی وجہ ہو ملک دے وچ، او اوں مقام تے نہیں ونڄ سڳدا جیندا اہل ہووے۔ کئی ایم اے پاس شدے درجہ چہارم واسطے نوکریاں دی درخواستاں ݙتی کھڑن، یعنی ساکوں ٻہاری دار کھڑاؤ چا، سکول دا چوکیدار کھڑاؤ چا۔ اچھا، میں او عدم اعتماد یا سیاسی حوالے نال ایہا دعا منگساں کہ جیڑھا کجھ ساݙے ملک پاکستان دے واسطے ٹھیک ہووے، اوہو کجھ تھیوے۔ اللہ پاکستان کوں سلامت رکھے، کہیں وی بدمزگی اور پریشانی کنے ایندی 22 کروڑ عوام کوں بچاوے۔ اچھا، ٻی میں ہک جیڑھی تہاکوں درخواست کرݨی ہے، او اے ہے کہ جیویں ݙیہدے پیو پس منظر دے وچ کݨکاں پکیاں پئن تے سگریٹ نوش بھرا جیڑھے ٹپدن ٹردن، تہاݙے چارے دے اتے، تہاݙی سڑک دے اتے، تہاݙے راہ دے اتے رڑھیں پکیاں کھڑین۔ سگریٹ پی کراہیں اونکوں جیلے سٹݨ پوو، تھوڑا جیہاں ذہن وچ خیال ݙتا کرو کہ اگر او سگریٹ اݙر کے ایہو جہیں سکی ہوئی فصل دے وچ ونڄ پئی تاں تصور کرو کہ کیجیݙا نقصان تھی ویسی۔ ݙوجھا اے میݙے پچھوں تساں دھوڑ ݙیہدے پئے ہوسو، اے میں اڳیرے ٹپیاں، سڑک دے نال تھریشر لڳی کھڑی ہے۔ تھریشر اوں ہر پاسا جوان دے پتر چھوڑ کراہیں ایندا منہ جیڑھا ہے سڑک آلے پاسے ݙیوا کھڑا ہے۔ ہݨ مین انڈس روڈ ہے، ٹریفک دی روانی ہے۔ اچھا ݙیکھو، کھلی سواری موٹر سائیکل دے اتے آندا پئے تے اوندے منہ دے وچ، اکھیں وچ بھو ونڄݨ دا امکان ہے۔ ایندے نال اوندا توازن وڳڑ سڳدے، او ڈھہہ سڳدے، زخمی تھی سڳدے۔ جے کوئی بند گاڑی ہے تاں اوندے نال او گزردا پئے۔ تاں بند گاڑی دے وچ اے مسئلہ ہے کہ دھوڑ دی وجہ ہو، جیویں ݙیہدے پئے دھوڑ ہے، ایندی وجہ ہو اڳوں آوݨ والی چیز کلیئر نہیں نظردی، تے او جیڑھا ہے کہیں ایکسیڈنٹ اور حادثے دا سبب بݨ سڳدی ہے۔ تہاݙی تھوڑی جہیں دھڑائی دے نال یا ناسمجھی دے نال کہیں دی جان کوں خطرہ تھی ونڄے یا کوئی زخمی تھی ونڄے تے اے میݙا خیال ہے ٻہوں بری ڳالھ ہے۔ ایندا تھوڑا جیہاں خیال ݙے کیتا کرو۔ ݙوجھا اے ݙیہدے پیو کہ اے رستہ ہے، ٹھیک ہے نا؟ ہݨ میں تہاکوں کلوزلی گھن ڄلداں، اے ݙیہدے پیو مکوڑے ٹردے پن۔ زمین دے اتے ٹردے ویلے پلیز تھوڑا جیہاں دھیان ݙتا کرو۔ اے جاندار جیڑھے ہن تہاݙے پیر تلے آ تے مر ویسن، تاں میݙا خیال ہے ایندے بارے وی پچھا ویسی۔ اللہ تعالیٰ دی ذات پچھسی ضرور کہ زمین دے اتے ݙیکھ تے نہ ٹریا ہاوی، جانداریں کوں جیڑھا ہے نا نقصان پہنچایا ہاوی۔ باقی اے اوہا تھریشر حشر کیتی کھڑی ہے، اتھی سامݨے چلدی پئی ہے۔ تساں اے گاڑی ویندی ہوئی شاید ݙیکھ پئے سڳدے ہو، دھوڑ دے وچوں نہیں ݙسدی۔ تے اے سوچو کہ اتھاہیں روڈ دے اتے مطلب کتنی مسئلہ تھی سڳدا ہے۔ ایہا ڳالھ تہاکوں عرض کریندا کھڑا میں، اے ذرا ہک ذہن وچ رکھیا کرو۔ تے بہرحال اے جیڑھیاں دھوڑاں ہن ہݨ، انہاں دا ہݨ موسم ہوسی۔ اے ݙیہدے پیو ٹریفک ڈسٹرب ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، ہر کہیں دے رزق روزی برکت ݙیوے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔